ݙیکھݨا ہا قرآن دے فرقیں کوں، جئیں ݙیکھݨا ہا قرآن دے غلاف کوں، جئیں ݙیکھݨا ہا مسیت دے دیواریں کوں، جئیں ݙیکھݨا ہا خانہ کعبے کوں، جئیں ݙیکھݨ دی چس چاوݨی ہئی کہ ݙیکھے ہا رکن یمانی کوں، رکن شامی کوں، رکن عراقی کوں، حجر اسود کوں، حطیم کعبہ، مصباح رحمت کوں، جئیں ݙیکھݨا ہا زمزم دے کنویں کوں، جئیں موبائل تے ݙیکھݨا ہا صفا مروہ پہاڑی کوں، اور جئیں ݙیکھݨا ہا مقام ابراہیم کوں، جئیں ݙیکھݨا ہا جبل رحمت کوں، جبل نور کوں، غار ثور، غار حرا کوں، جئیں ݙیکھݨا ہا جبل ابی قبیس کوں، اور جئیں موبائل تے ݙیکھݨا ہا عرفات، مزدلفہ اور منیٰ کوں، جئیں ݙیکھݨا ہا گنبد خضرا کوں، او کیا پتہ ݙیہدے، یعنی او ساݙا ہے۔ کافر تھی کے اپݨے موبائل تے قرآن شیئر نہ کرے، تیݙی غیرت مر ڳئی جو ننگیاں تصویراں پور تے بھیجی پئی، حیا مک ڳئی۔ اٹھا قرآن پاک سپارہ 18واں، 18ویں سپارے دا رکوع 8واں، سورہ نور رکوع ݙوجھا۔ فرمائے، ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لہم عذاب الیم فی الدنیا والآخرۃ۔ بے شک جیڑھے لوگ چاہندن جو گند کھنڈ ونڄے ایمان والے وچ، جیڑھے لوگ چاہندن جو گند کھنڈ ونڄے ایمان والے وچ، رب فرمیندے، لہم عذاب الیم، ہنائیں واسطے دردناک عذاب دنیا وچ وی ہے، آخرت وچ وی ہے، جو ساݙے تھی کے گند ٻئے دا ودے کھنڈیندن اور غلیظ چیزاں ودے کھنڈیندن۔ سوچ حضرت، حضور دا غلام ہے، تیݙے ذمے گند کھنڈاوݨ نہیں، نور دا پیغام پہنچاوݨ ہے۔ اور ایویں میں ٹریکٹر والے کوں وی گزارش پہلے وی کیتی، ول وی کر ݙیواں۔ گزردا پئیں توں، پھٹے رکشے والا ہیں، بھاویں موٹر سائیکل والا ہیں، انڈیا دے گانے تے سپیکر اتنا اچا جو ست موضع تک آواز، پر او جمعہ تھیا کھڑا ہے۔ خدا دے قہر کولوں نہیں ݙردا جو قرآن نال ٹکر گھن گھدی ہے۔ 200 بندہ قرآن کھڑا سݨدے، امام قرآن پڑھدا کھڑا، ٹریکٹر والا توں گزرے کہ گلوکاریں کوں چلائی تے انڈیا دے گانے آواز اتنی اچی رکھی جو امام کوں قرآن پڑھدے قرآن بھل ڳئے۔ مقتدی سݨدے کھڑے ہن قرآن، ہݨ کھڑے سݨدے انڈیا دے گانے۔ ݙسا ݙیہاڑے قیامت دے تیݙے گریبان قرآن ہتھ نہ رکھیسی کہ ساݙے نال کی دشمنی آوی؟ کلام میں خدا دا ہم، پڑھدا میکوں ہمیں، چمدا میکوں، ول ساکوں رکوا کے کافر دا کلام چلائی۔ توں چلائی ویندے اچی آواز اچ، میݙا یار ایݙو دا، میݙا ڈھول، پتہ نہیں کیا دا کیا تماشا، اڳوں سیدیں دے گھر ہے۔ تے میں آہداں بھاویں موچی تے بھاویں پولی، عزت اوندی واہ واہ ہووے، سمجھو اے سیدیں دا غلام ہے۔